ئەسسالامۇئەلەيكۇم، سېھىرلىك ئىشىك بالىلار رەسىملىك كىتاب كۇلۇبىمىزنىڭ ئوماقلىرى. مەن نادىرە ئاپاڭلار بولىمەن. بۈگۈن سىلەرگە ئۆزۈم يالغۇز ئۇخلىيالايمەن دېگەن كىتابنى ئوقۇپ بېرىمەن. ئاپتورى كىمى ئاكىيو. رەسسام ھاسېگاۋا كاكو. تەرجىمە قىلغۇچى نادىرە ئابدۇراخمان. ساكۇراكو بالىلار باغچىسىنىڭ چوڭ سىنىپىغا چىقتى. ئۇ ئۆزىنىڭ كىيىمىنى ئۆزى ئالماشتۇرالايدىغان، يەنە تېخى نۇرغۇن خەت يازالايدىغان بولدى. تاقلانغۇچنى ئونلا تاقلىيالايدىغان، قىزىلمۇچ بىلەن سەۋزىنى بولسا چىداپ تۇرۇپ يۇتۇۋېتەلەيدىغان بولدى. كۆرپىسىگە بولسا ئاللىبۇرۇن خەرىتە چىقىرىپ قويمايدىغان بولدى. شۇڭا ھەممەيلەن ئۇنى «ساكۇراكو چوڭ بوپتۇ» دەپ ماختايدىغان بولدى. بىر كۈنى ساكۇراكو ئاپىسىغا، «مەن ئۆزۈم يالغۇز ئۇخلاشنى مەشىق قىلىمەن، ئاپا» دېدى. «ھە؟ سىز قىلالارسىزمۇ؟» دېدى ئاپىسى ئەنسىرىگەن ھالدا. چۈنكى ساكۇراكو ئەزەلدىن ئاپىسى ھەمراھ بولمىسا ئۇخلىيالمايتتى. «قىلالايمەن دېدىمغۇ، چوقۇم قىلالايمەن، دوستلىرىم ماڭا ھەمراھ بولىدۇ» دېدى ساكۇراكو ناخشا ئېيتقاچ مەيدىسىگە ئۇرۇپ. ساكۇراكونىڭ نۇرغۇن ئامراق قونچاقلىرى بار ئىدى. «ھەر كۈنى بىرنى قۇچاقلاپ ئۇخلىسام بولغۇدەك، كېچىدە ئوبورنىغا چىقساممۇ قورقمىغۇدەكمەن» دەپ ئويلىدى ئۇ. تۈلكىچاق، ئاسلانچاق، ئېيىقچاق، توشقانچاق ۋە پىنگۋىن. ساكۇراكو ئۆزى بىلەن بىللە ئۇخلايدىغان قونچاقلارنى رەتكە تىزىپ، جەدۋەللەشتۈرۈپ، ھۇجرىسىنىڭ تېمىغا چاپلاپ قويدى. ئاندىن مۇشۇ تەرتىپ بويىچە قونچاقلارنى چىرايلىق تىزىپ قويدى. شۇنداق قىلىپ ئۇ راستتىنلا ھەر كۈنى ئۆزى يالغۇز ئۇخلاشقا باشلىدى. بىر كۈنى كەچتە ساكۇراكونىڭ ھۇجرىسىدىن غەلىتىلا ئاۋازلار تاراق، تۇرۇق قىلىپ چىقىشقا باشلىدى. ساكۇراكونىڭ ئاپىسى ئىشىكنى ئېچىپ، ئاستاغىنا قاراپ باقتى. ساكۇراكو تۈلكىچاقنى قۇچاقلاپ، شۇنداق تاتلىق ئۇخلاۋاتاتتى. قىزىق ئىشتە بۇ. ئاپىسى ئىشىكنى ياپاي دەپ تۇرۇشىغا، ئويۇنچۇق ساندۇق ئىچىدىكى قونچاقلار غودۇراشقا باشلىدى. «ۋايجان، ئۈستۈمگە مىنىۋالدىڭ، نېمانداق ئېغىرسەن؟» «مېنىڭ ئىشىم ئەمەس، بىز ئەسلى شۇنداق چىرايلىق تىزىپ قويۇلغان ئىدۇق. مۇشۇنداق قىلىپ ساندۇققا تاشلاندۇق.» «بۈگۈن كەچتە تۈلكىچاقنىڭ نۆۋىتىغۇ، ھە؟» «شۇنداق.» «ئەمسە ئەتە كىمنىڭ نۆۋىتى؟» «ۋاي تاڭەي، مەنمۇ بىلمىدىم.» «نېمە؟ ئەمسە چاتاق بوپتۇغۇ؟» قونچاقلار جىددىيلىشىپ كېتىشتى. «شش، تىنچ. ساكۇراكونى ئويغىتىۋەتمەڭلار يەنە.» ساكۇراكونىڭ قۇچىقىدىكى تۈلكىچاق شاققىدە ئولتۇردى-دە، «ساكۇراكو چۈشىدىمۇ تۈلكىچاقنى بەك ياخشى كۆرىمەن، ئۇ بەك ئوماق دەيدۇ» دېدى كۆرەڭلىگەن ھالدا. «مياۋ، مەن داۋاملىق ساكۇراكوغا ياستۇق بولۇپ بېرىمەن. ئۇ مېنى ياستۇق قىلسا، بەك راھەت ئۇخلايدۇ. مياۋ» دېدى ئاسلانچاق پەخىرلەنگەن ھالدا. «ساكۇراكونى قارا بېسىپ قالسا، چۈشىدىكى مەخلۇقلارنى مەن قوغلىۋېتىمەن. شۇڭا ساكۇراكو مەن بىلەن ئۇخلىسا، خاتىرجەم ئۇخلىيالايدۇ» دېدى ئېيىقچاق. «ساكۇراكو مېنىڭ قۇلىقىمنى بوينىغا يۆگەپ ئۇخلىسا، ھەم راھەت، ھەم ئىسسىق ئۇخلايدىكەن» دېدى توشقانچاق. «مەن ساكۇراكوغا كۆپكۆك دېڭىز توغرىسىدا سۆزلەپ بەرسەم، ئۇ ‹ۋاھ، مەنمۇ بارىمەن› دەيدۇ» دېدى پىنگۋىن. «لېكىن ھازىر بىللە ئۇخلايدىغان تەرتىپىمىز بۇزۇلۇپ كەتتى. ئەمدى قانداق قىلارمىز؟» ئۇلار جىددىيلىشىپ يىغلىۋېتەيلا دەپ قالدى. «ۋاييەي، ھەممىسى مېنىڭ سەۋەنلىكىم.» ئەسلىدە ئاپىسى قونچاقلارنىڭ يەردە ئولتۇرغىنىنى كۆرۈپ، «ساكۇراكو نېمىشقا قونچاقلىرىنى يىغىشتۇرۇۋەتمىگەندۇ؟» دەپ غودۇرغاچ، قونچاقلارنى ئويۇنچۇق ساندۇقىغا يىغىشتۇرۇپ سېلىۋەتكەن ئىكەن. «كەچۈرۈڭلار، مېنى كەچۈرۈڭلار. مەن نېمە ئىشلىقىنى بىلمەپتىمەن.» ئاپىسى دەرھال قونچاقلاردىن كەچۈرۈم سورىدى. بىراق قونچاقلار ساكۇراكونىڭ ئاپىسىنى كۆرۈپ، دەرھال ئاغزىنى يۇمۇپ، ئۈن چىقارماي تۇرۇۋالدى. ئەسلىدە ساكۇراكونىڭ ئۆزى يالغۇز ئۇخلىيالىشى سىلەرنىڭ ھەمراھ بولغىنىڭلاردىن ئىكەن-دە. ئاپىسى قونچاقلارنىڭ بېشىنى سىلاپ تۇرۇپ شۇنداق دېدى. قېنى مەن قاراپ باقاي. بۈگۈن كەچ تۈلكىچاق، ئەتە بولسا ئاسلانچاق، ئاندىن ئېيىقچاق، توشقانچاق، پېنگۋىن، شۇنداققۇ؟ ئاپىسى جەدۋەل بويىچە قونچاقلارنى قايتىدىن تىزىپ قويدى. ئىككىنچى كۈنى كەچتە ساكۇراكو چىشىنى يۇيۇپ، ئۇخلاش كىيىمىنى ئالماشتۇرۇپ بولۇپ، تامدىكى جەدۋەلگە قارىدى. بۈگۈن كەچتە ئاسلانچاق مەن بىلەن بىللە ئۇخلايدۇ، دېگىنىچە ئۆرۈلۈپ ئاسلانچاقنى ئالماقچى بولۇپ، ھەيرانلىقتا كۆزلىرى دۈپدۈگىلەك بولۇپ كەتتى. ھى، ئەسلىدە ئاپىسى ناھايىتى ئەستايىدىللىق بىلەن قونچاقلار قاتارىدا ئولتۇراتتى. ئاپا، سىز نېمىشقا ئۆچرەتتە تۇرىسىز؟ مېنىمۇ قاتارغا تىزىپ قويۇڭ، جېنىم قىزىم. نېمىشقا؟ چۈنكى مېنىڭمۇ سىز بىلەن بىللە ئۇخلىغۇم بار. ۋاھ، ئاپا، مەن ئاپامغا ئەڭ ئامراق. مەنمۇ سىزگە بەك ئامراق، قىزىم. ساكۇراكو ئاپىسىنى چىڭ قۇچاقلىدى. ئاپىسىنىڭ كۆزلىرىدىن ياش سىرغىدى. ئەمسە بۈگۈن ئاخشام ئاپامنىڭ نۆۋىتى بولسۇن. مياۋ، نېمە؟ مېنىڭ نۆۋىتىم تۇرسا، گېپىڭىزدە تۇرمايدىكەنسىز. مياۋ. ئاسلانچاق ئاچچىقى كەلگەندەك بۇرۇتىنى مىدىراتتى. ئاسلانچاقمۇ بىز بىلەن بىللە ئۇخلىسۇن، دېدى ساكۇراكو. بۇ گەپنى ئاڭلاپ ئاسلانچاق خاتىرجەم بولدى. باشقا قونچاقلارمۇ خۇشاللىقتىن كۆزلىرىنى چىمچىقلىتىپ مىدىراپ كېتىشتى. ئەمما ساكۇراكو بىلەن ئاپىسى ھېچنېمىنى كۆرمىدى.